اڙي يار هٿ ته ڌورائينجانء. خير ته آهي، ڇا ٿيو؟ توهان جي شهر جا ماڻهو ائين ٿا هنگن، مان سمجهيم ڄڻ سنبوسو پيو آ. او ميڏي مٺي امان، ڏيو الله the نان the خيرات، فقير دعاوان ڪري سهي. خيرات ڏيو نه ڏيو، کلي ته نه مارو. فقير معاف ڪرين، مين اپڻي پائي ڪو ماران پئي تيڪو لڳ گئي. پٽ تنهنجي ٿوري ديد ڪمزور آ توکي عينڪ لڳندي. ڊاڪٽر صاحب عينڪ پائڻ سان مان اخبار پڙهي ويندس؟ ها بلڪل پڙهي ويندين. ڊاڪٽر صاحب وڏا هوشيار ٿي ويا نه ته اسان اڻ پڙهين جي ڪهڙي زندگي آ. دوستيء ۾ وصيت ڪيائين ٿو، مان مري وڃان نه منهنجي پوين کي چئجانء اباڻي ڳوٺ دفنائين. ادا تون مري وئين نه اسان توکي روڊ تي دفنائينداسين. روڊ تي ڇو؟ اڙي قبر جي قبر ۽ جمپ جو جمپ ٺهي ويندو. اڙي يار امريڪا والن ني مشين تيار ڪتي هي چور ڪو پڪڙڻ والي. اتان اڌ ڪلاڪ چ 15 چور پڪڙي نيس. ولا انڊيا چ اڌ ڪلاڪ چ 30 چور پڪڙي نيس. ولا سڄي ملڪ پاڪستان چ آئي 15 منٽ چ مشين ئي چوري ٿي گئي. اڙي 500 شرط لڳي توهان جا ٻئي موبائل ۽ مان پنجن سيڪٽر ۾ غائب ٿي وڃان. لڳي شرط. مون کي ڏيو موبائل. اکيون ٻوٽو. هاڻي پنج تڪ ڳڻو. هڪ، ٻه، ٽي، چار، پنج. اڙي چريو 500 ڏئي غائب ٿي ويو. اڙي چريو ته اسان کي ڪريو ٻئي موبائل هاڻ دٻيو. واه واه جاني جي ڪال. جي جاني. جاني جيئن مون کي اچانڪ خبر پئي تون موٽر سائيڪل تان ڪريو آن، مان ماني کايان ويٺي منهنجي هٿن مان گران به ڪري پيو. اهو ڪيئن موٽر سائيڪل تان ڪريو آن؟ جاني موٽر سائيڪل تي وڃان پيو اچانڪ ڪتو اچي وچڙيو ڪري پيس. جاني تون ٽينشن نه ڪر مون ڏي خير آ. ها تنهنجي خير آ ڪتي جو ڏي حال هن کي ته ڌڪ نه لڳا. هلو. جاني هڪ خوشخبري ٻڌايانء. ٻڌاء. تنهنجي نشاني نه منهنجي پيٽ ۾ آهي. چري ٿي وئي آن ڇا مان توسان مليو ئي ناهيان. جيڪي چاڪليٽ نشاني موڪليا آهي نه اهي مان کائي ڇڏيم. اڙي يار خير ته آهي اڄ پيٽ تي هٿ رکيو ويٺو آن. يار اڄ ڀل ۾ مان ڪوئو کاڌو آ. پوء به ڪونه بچندين مري ويندين. مرندو ته ڪوئو. اهو ڪيئن؟ مٿئون ڪوئا مار دوا کاڌي آ. السلام عليڪم ڊاڪٽر صاحب. وعليڪم السلام دوست اڄ ڪلهه اسپتال گهٽ اچين ٿو. ڊاڪٽر بيمار ٿيون ته توڏي اچون نه تاڙيون ويٺو آن. منهنجي حڪومت کي پرجوش اپيل آهي make up cream beauty parlour بند ڪرايا وڃن. ادا اهي سڀ ڇو بند ڪرايا وڃن. ادا مهينو ٿيو آهي منهنجي شادي کي ٻه ٽي ڏينهن پهريون منهنجي زال سهڻي پئي لڳي. هاڻي؟ هاڻي هان ٿي ڏاري مون سان ڌوڪو ٿيو آهي ته ڪنهن ٻئي سان نه ٿئي.